دعنت خالي وعنو أبي ليلي أبي ليلي كوك القارين وحيني كيف دعنت خالي وعنو أبي ليلي وحيني كيف دعنت خالي وعنو أبي ليلي أبي ليلي كوك القارين كرقادو مدح وين ايام مسؤول
كوتي مكة كريم كحاتو ينا فلو لغا فيلي إني كينا مدح وين أيام مسول وكرتينا كورو قادو مدح وين أيام مسول وكرتينا كورو قادو كوكا أبكي كوتي مكة كريم كحاتو ينا La de demain, il faut se concentrer, il faut commencer à préparer le match retour parce que c'est un match qui n'est pas à domicile. On ne sait pas ce qui nous attend, il faut qu'on soit concentré, continuer à travailler. Si tout dit croire, continuer à dire croire. Parce que si aujourd'hui les enfants ont joué à ce niveau, c'est parce qu'on les a beaucoup motivés, on leur a parlé, on leur a beaucoup dit qu'ils sont capables de gagner contre toutes les équipes. Il est temps qu'ils comprennent que la saison de football contre tous les joueurs et qu'ils peuvent gagner et qu'ils se doivent de gagner. Merci, merci. بل إنك سيني قال مو قطع بركة تكان شو شو والله يوتا بس عم بال يعني ما تا رجل وقعت كان ما ترى كأر جي ما تا والله ما كم عصون يا رجل عاد تون تو عم ليه وين عم بيرين يا نو ما تا عدل هاي دار وين سنة وحوم ما علم يا منستر كان حوم ما علم يا ومنبنا لو حوم ما علم بزوج فترى سوق هذه الجيرة نقرب جوب وحوم ما علم يا كورنر كان محمد جامع عبد العال وما علم يا وحوم ما علم الشعب كريج وتصور دم وحوم ما علم يا وهم علينا هو يا أبا يسمعت يا قبرت يا عمر علينا واك الحمد لله رب العالمين هذه يوم باخت قول كوه رسالة أنت قول كوه رسالة شعور تصفيه ما السلام عليكم ما تقول ماشي على صدر المشا من غير لي بتقول من ولكن ده المحاور كذا يقول كي جوري الحل قرن أنت ما يبقى أنت أندري أنا ده واحد كفتنا ما هنرون كريا شو بنا قاعد أنا عياري والله ده نشوف قول مقرن بقول magaran laakiin ma tafasad aad qaliyan halay ma bidiyo aad baan ku faraxsanahay gool kaagina wuxuu noqday dariiq inaad laba iyo ibar ku badisaan oo guushii u horeysay dhintir muddo inta waqti dheer laga soo wareegay inaad jinjaalka ku badiso waliba laba iyo ibar aad ka ita ronaateen taas gadaalkee ku bixisan ayaa maanta aad marihiis yaa goraysaa taas oo macnaheedu ma taasaa ha intaan soo xareysnay laba bilood saddex bilood in gaarisa soo xareysnay ana dadaal ma soo wadnidii qolaan baxnaa akale waa markii goraysaan baxnaa meesha kale ku soo ciyaarnay dibad burundi وأنا جلست بدي دم هين دم جلست بدي مورال جبا لكن واحد يا رب أصحاب الماء صاحب الماء مري هي يصدق في بلاد سوينا دوا كمان ترى يقولون يا تكلم واحد أورن لها لكن ما شو مدمع يطور بجرا راح تجي لنا سوت سدوا تجي لنا الحين نقول هراي إلهي بقرني لكن عوهان وقصة حنا نفرحها إن شاء الله تكلم واحد أورن أنا دو جلست أنا إن شاء الله بيلون